Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors maintenant on va passer au deuxième vidéo. Dans cette vidéo on va définir des transformations forcées. Alors grand 2, transformation forcée. Petit 1, la définition. Une transformation forcée est une transformation qui se déroule dans le sens opposé, dans le sens opposé à l'évolution spontanée. Donc cette partie, on va prendre l'électrolyse comme un exemple des transformations forcées. Alors, l'électrolyse est un exemple d'une transformation forcée. L'électrolyse en général, شنو هو l'électrolyse؟ l'électrolyse هو واحد لا سوليسيون، عندك واحد لا سوليسيون électrolytique يعني فيها دي زيون كدوز فيها لو كورون، كدوز هذيك لا سوليسيون كيدوز فيها لو كورون. الوغ ملي كيدوز فيها لو كورون كتوقع دي رياكسيون، تبقى une réaction. هذه الرياكسيون كتسمى l'électrolyse. OK. Alors exemple d'une transformation forcée, l'électrolyse d'une solution de bromure de cuivre. Donc on a غادي ناخذوا هذه la solution دي bromure de cuivre fait juste des ions C2+ et Br-. Alors on remplit un tube en U avec une solution de bromure de cuivre Cu2+ plus de Br- et on introduit une électrode de graphite dans l'une des branches d'un tube en U et une électrode de cuivre dans l'autre. Très bien. Donc هنا لا رديتو البال خدامين باش غادي نخدم بجوج لي زيليكترود، واحد فيه الكويفر وواحد فيه الجرافيت. علاش كنخدم بالجرافيت لا رديتو البال هنا؟ دونك هنا عندي غيكون عندي جوج ديال لي كوبل ديجا خدمنا بهم، كاينه سي دو بلس سي يو وكاينه بي ار 2 بي ار موان. اوكي جوج ديال لي كوبل. دونك سي يو سوليد نقدر ناخذو كوم ان الكترود، متفقين؟ ها هو نقدر ناخذو كوم ان الكترود. مي لوتر كوبل فيها بي ار 2 بي ار موان سون بجوجهم دي اكوز، متفقين؟ دونك كاينين في لا سوليسيون، يعني حتى واحد فيهم ما سوليد، ما نقدرش ناخذو كوم ان الكترود. داكشي علاش كناخذو واحد لا ماتير اخرى ما كتدخلش في لا رياكسيون، كدوز لو كورون ليسباسي لو كورون مي ما كتدخلش في لا رياكسيون، يعني ما كتوقع لا اوكسيداسيون لا ريدكسيون هي الجرافيزم. Très bien. Alors, l'observation expérimentale pour une tension supérieure à 1,2 volts, on constate la formation d'un dépôt de cuivre. يعني في هذه الاكسبيريونس هذه غادي نلاحظوا التوضع، يعني التكون ديال الكويفر، لا برودكسيون دو كويفر. تري بيان. دونك هنا بحال قلتي في هذه البلاصه هادي اش غيوقع؟ غادي يزيد يتكون عندك الكويفر. اوكي très bien. Et jaunissement de la solution, c'est-à-dire la formation de dibrome BR2. Donc اللون هنا في هذه البلاصه ديال اللون غادي يولي كيدير، غادي صفار، متفقين؟ هنا غادي يبان واحد شويه ديال الصفوريه. هاد شويه ديال الصفوريه c'est-à-dire كوا لا برودكسيون ديال اش؟ دونك لا فورماسيون ديال BR2. très bien. Alors هادو جوج ديال les observations expérimentales. Alors première question, indiquer le sens de courant qui est imposé par le générateur. Donc, هذه سهل. Donc, عندي واحد le générateur هو اللي va imposer le sens ديال le courant. Alors, pôle positif هو هذا. Alors, le courant غادي يخرج من البول positif. Donc, I. هذا هو le sens ديال le courant. OK. Très bien. Donc, هنا en général نعقل على هادي. Donc, pôle positif du générateur ديما كيكون مع الانود، كيكون لاصق مع كيكون لاصق مع الانود، والبول نيجاتيف كيكون لاصق مع الكاثود. متفقين؟ حيت كاين فرق دابا. ها البيل ديالك، متفقين؟ البيل ديالك ولا الالكتروليز هو هذا غيكون عنده البول بوزيتيف ديالو البول نيجاتيف ديالو. اوكي. وهذا الجينيراتور، هذا الراسو، متفقين؟ هذا الجينيراتور بوحدو، دونك عنده البلوس ديالو عنده الموان. دونك البلوس ديالو مع من؟ لا رديتو البال هنا. Donc toujours le pôle positif du générateur qui est مع الانود والبول négatif ديال الجينيراتور كيكون مع الكاثود en général. Très bien. Ok. Donc la question que je vais voir le figure. Très bien. Alors, comment le système évolue-t-il lorsqu'il est traversé par le courant imposé par le générateur? Ok. Alors il داز le courant في هذا لو سونس هذا اش غادي يوقع؟ اشنو هما لي كوبل اللي عندي هنايا؟ متفقين؟ لي كوبل اللي عندنا. Alors les couples mis en jeu. Donc عندنا C2+,
CU. وعندنا سيدي BR2 BR-. Très bien. OK. Les réactifs هنا. Les réactifs كاين CU. متفقين. دونك كاين باردون كاين CU de plus. هما اللي كاينين في لا سوليسيون. دونك هنا CU. وكاين عندنا سيدي BR-. Très bien. Okay. Donc هادو les réactifs CU2 plus BR- les réactifs ou CU BR2 sont les produits. على باينين من هنا من les observations expérimentales, les observations expérimentales. Il y a une production de quoi? De CU ou de BR2. OK. Alors à l'anode, donc à l'anode qu'est-ce qu'on a en général à l'anode? Donc à l'anode qu'est-ce qu'on a? Toujours l'oxydation. OK. والأكسيداسيون لما كتوقع l'oxydation سيدي كتوقع لينا الريدكتور. فينا هو الريدكتور فيه دو BR- CU2 plus هو BR-. alors BR- غادي تعطينا سيدي BR2. متفقين. BR2 هنا غادي نضرب في جوج غادي جوج ديال لي زيليكترون. très bien. على كاثود اش كتكون عندنا ريدكسيون. اوكي. كتكون عندنا لا ريدكسيون ولا ريدكسيون لما كتوقع لا ريدكسيون كتوقع لوكسيدون سيتادير CU2 plus غادي يعطينا سيدي CU وهنا بلس دو زيليكترون. تري بيان. نجي نكتب هنا ليكواسيون بيلون ديالي. دونك هنا عندي 2 زيليكترون وهنا 2 زيليكترون. الوغ ديجا équilibré. Donc تولي عندنا 2 BR- plus CU2 plus كتعطينا سيدي BR2 plus CU. très bien. دونك اش كتلاحظوا هنا الا رديتو البال عقلتوا على لا رياكسيون سبونطاني في الاول في لا بروميير بارتي في بروميير فيديو عقلتوا لها هي. متفقين. هي هادي CU plus BR2 CU2 plus BR2 2 BR- اوكي. قلنا طرحنا واحد الكيسيون عقلتو كومون اوبليجي سيت رياكسيون ايفولي دون لو سونس انديريكت. يعني هي هادي. دونك الا شفتو دابا هادي مع هادي كي دايرين بحال اذا مني امبوزينا لو سونس ديال لو كورون درنا واحد الجينيراتور كي فا امبوزي لو سونس ديال لو كورون لو سونس ديفولوسيون سبونطاني اش وقع له انفيرسا. اوكي. الوغ هادشي غنكتبو في لا كونكلوزيون. الوغ اش غادي نكتبو؟ دونك كتبوا واحد لا فراز تكون باينه بسيطه. دونك le passage d'un courant imposé par مثلا le passage d'un courant, pardon. C'est une phrase très simple. Là. Donc le passage d'un courant imposé par un générateur il peut changer le sens d'évolution spontanée. يعني le sens d'évolution spontanée يقدر يتعكس spontanée d'un système. Ok. Donc avec le sens de courant ou le passage de le courant qui est imposé par le générateur, et il peut inverser le sens d'évolution spontanée d'une transformation ou bien d'un système. Ok. Merci.